بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ برجاہیں زہرشانی نندانک ءِ دارگ ءَ سرکار ءِ درستیں زوراکیانی پد زہرشانی نندانک اسلام آباد پریس کلب ءَ برجاہ انت۔ لانگ مارچ ءَ ہواریں زہرشانی کنوکانی اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ رہائی ءَ پد مروچی لانگ مارچ اسلام آباد پریس کلب ءِ دیما سر بوتگ۔ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ لانگ مارچ ءَ ہواریں مردمانی سرا لٹ ءُ کٹ ءُ دزگیری ہلاپ ءَ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ مروچی دومی روچ ءَ دربندیں ہڑتال، ہڑتال ءِ سبب ءَ دکان، نہادی مارکیٹ ءُ بیپاری بنجل بند اَنت۔ مزن دگ ہم بند کنگ بوتگاں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ گوادر ءُ پسنی ءَ ہوار ایدگہ دمگاں مروچی دومی روچ ءَ دربندیں ہڑتال، گوادر ءُ پسنی ءِ گیشتریں مالیاتی ادارہ ءُ بیپاری بنجل بند اَنت۔ دومی نیمگ ءَ گوادر ءَ ہوار بازیں دمگاں اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ زہرشانی کنوکانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ زہرشانی ہم کنگ بوتگ۔ اسلام آباد ءِ پولیس ءِ زوراکیانی ہلاپ ءَ مروچی کزدار ءَ ہم دومی روچ ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ کزدار ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پد دومی روچ ءَ ہم دربندیں ہڑتال کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی سبب ءَ کوئٹہ کراچی مزن دگ مروچی دومی روچ ءَ بند بوتگ۔ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ چک ءُ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ سوراب ءَ مزنیں روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی روانک ءَ سوراب ءِ مہلوک ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ مزن دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ تربت ءِ دمگ کوشگ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ ماسٹر محمد اکبر بیران، ماسٹر محمد اکبر گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ ضلعی نائب صدر بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ملزمانی دزگیری ءُ ویل ءِ پٹ پول ءِ واستہ جہد برجاہ انت۔ تربت ءَ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ بلوچ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ کیچ ءَ دربندیں ہڑتال بوتگ۔ تربت ءَ یک مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ زالبولانی مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ آہاں لوٹ کتگ کہ اسلام آباد پولیس درستیں مردماں یلہ بداں۔ اسلام آباد ءَ بلوچ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ ءَ مروچی دومی روچ ءَ حب بائی پاس ءَ زہرشانی، حب شہر ءَ دومی روچ ءَ دربندیں ءُ پرک بندیں ہڑتال بوتگ۔ زہرشانی کنوکاں حب بائی پاس ءِ سرا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ دانکہ درستیں دزگیریں مردم یلہ دئیگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ ٹھٹہ ءَ بلوچ زالبولانی سرا اسلام آباد ءَ لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاپ ءَ مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ بلوچستان ءِ مہلوک ءِ سرا زوراکی کنگ بوھگا انت۔ بلوچانی واستہ اسلام آباد ءِ دروازگانی بند کنگ ءِ کوشست کنگ بوتگ۔ نصیر آباد ءَ سارتی ءِ بندات بوگ ءَ مردم گرمیں گد ءُ کوٹ ءِ زورگ ءَ اسٹالانی سرا موجود انت۔ گران نیادی ءِ سبب ءَ مہلوک لنڈا بازاراں کوٹ ءُ دگہ گرمیں گدانی زورگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت اے سال ءَ گران نیادی ءِ سبب ءَ لنڈا بازاراں ہم چیزانی نیاد گران انت۔ صحبت پور ءِ پی بی 15 سلیم کھوسہ ءَ یک رندے پدا گچین کاریاں بہا زورگا انت۔ 2018 ءِ گچین کاریاں سوبمند بئیوکیں سلیم کھوسہ ءَ 5 سال ءِ نیام ءَ سئے گل بدل کتگ، بلے آئی ءِ کارکردگی نہ بوگ ءِ برابر انت۔ صحبت پور شہر زند ءِ درستیں بنکی آسراتیاں زبہر انت۔ اوستہ محمد ءَ میونسپل کارپوریشن ءِ اسٹاف صفائی کنگ ءَ بے سوب انت۔ شہر ءِ ہمک کنڈ ءُ گوراں ابید ءِ گند ءُ گسڑ ءَ دگہ ہچی گندگ ءَ نہ بیت۔ شہر ءِ صفائی نہ بوگ ءِ سبب ءَ دکاندار ءُ لس مہلوک جنجالانی آماچ انت۔ شہر ءِ ہمک گورا گند ءُ گسڑ ابید ہچی گندگ نہ بیت۔ کوئٹہ ءَ گیس لیکیج ءِ سئے جتائیں ویلاں 15 مردم ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ دمگ روکپتگی بائی پاس، نواں کلی، کچلاک ءُ اے دگہ دمگاں گیس لیکیج ءِ ویل پیش اتکگ۔ گیس لیکیج ءِ سبب ءَ تراک ءَ مرد ءُ جن ہم ٹپی بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک بیرسٹر گوہر ءَ گوشتگ، اے فیصلہ ءَ چہ مارا افسوس بوتگ، بلے مئے گورا پلان بی ہست اِنت۔ ما وتی امیدوار ءَ لس گچینکاریاں بہر زورگ ءِ واستہ کاغذات نامزدگی جم کنگ ءِ کڈنی داتگ اَنت۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ پی ٹی I intra party گچینکاریانی ہلاپ درخواست گوش داشتگ۔ بانی پی ٹی I ءَ لس گچینکاریاں بہر زورگ ءِ واستہ سپریم کورٹ ءَ چہ رجوع کتگ۔ بانی پی ٹی I ءَ ایڈوکیٹ لطیف کھوسہ ءِ وسیلہ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ سپریم کورٹ ءَ اپیل دائر کنان ءَ موقف اختیار کتگ کہ گچینکاری ءَ چہ پیسر نااہل کنگ منی بنکی حقانی ہلاف اِنت۔